یا مؤمن، یا باسط، یا وارث، یا قابض، یا خافض، یا حسیب، یا رقیب، یا مجیب، یا حفیظ، یا ودود، یا حکیم، یا فتاح، یا مہیمن۔ اللہ، اللہ، یا کبیر، یا مقیت، یا عزیز، یا علیم، یا لطیف، یا خبیر، یا سمیع، یا متین، یا محصی، یا مبدی، یا معز، یا مذل، یا معید، یا محیی، یا حمید، یا رشید، یا ولی، یا وکیل، یا واجد، یا واحد، یا احد، یا صمد، یا باعث، یا شہید، یا مقدم، یا مؤخر، ذوالجلال والاکرام۔ جزاک اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ونینا عزت دارک کل مست ننا پارہ غان، پی ٹی وی بولان نا مچا براہوئی وخت و پاس نا ٹیم نا پارہ غان مہر ئنا سلام آتتون نما خدمت اٹ نما شونکار محمد سلیم بلوچ حاضر ءِ۔ عزت دارک دعا ہندادے کہ ہراڑے کہ مریرے خوش و خوشحال، شاد و آباد مریرے، خوشیک نما مون اٹ مر، شل غم خنپیرے، آسمان نا استار آتیانبار چمکرے۔ دعا ہندادے کہ اللہ رب العزت قادر مطلق ننے نمے کل آ رحم کے اور نبی احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نا سنت و اوتا ہدایت نا نصیب کننگ نا اللہ پاک ننے توفیق نصیب کے۔ عزت دارک، پی ٹی وی بولان نا دا گچین آ وتاخ ٹی مدام جمعہ نا بابرکت دے آ ننا خواجہ، ننا مہربان، ننا کسرشون خواجہ جمال ترین صاحب دا پر نور انگا مجلس آتے اڈ ایتکک۔ اینو ہندا ہی مجلس نا اسہ وڑ ڈول اس تون نما خدمت ٹی نما شونکار، نما ایلم حاضر ءِ۔ عزت دارک، صفت و ثنا اللہ رب العزت نا بابرکت آ پن اونا ذات اکن، و درود احمد مجتبیٰ محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم آ۔ عزت دارک، رمضان المبارک نا بابرکت آ تو اوڑان گڈ اللہ پاک ننے ماہ شوال نصیب کرے۔ اینو نا پروگرام ٹی ماہ شوال و اوڑتون اوار اوار ہراڑے کہ نن ہرن کہ پِر و برسات آکو، دا پِر و برسات آتا دین اسلام ٹی انت پاننگانے، زیادہ پِر و برسات یا بے وخت آ پِر و برسات نا باروٹ، ہندا باروٹی نن تون ارا بھاز گچینو مہمان اس ساڑی ءِ۔ خواجہ جید عالم دین اسے، خواجہ پروگرام آتیٹی بشخ ہلکنے۔ اللہ پاک اوفتا علم ٹی، صحت ٹی، عزت ٹی، آبرو ٹی اضافہ فرمائفے۔ خواجہ مفتی سنان احمد صاحب، نن نمے پروگرام ٹی بخیر اٹ پانہ۔ کنا خواجہ جوان جوڑ مسرے؟ تب نما جوان ءِ؟ شکر الحمدللہ۔ ہنین عزت دارک، پی ٹی وی بولان نا دا وتاخ و خاص وڑ اٹ جمعہ نا بابرکت دا نن اٹی ہرا پروگرام کہ پیش مریکک، اوٹی گچینو گچینو شخصیت آک بریرہ اور پرنور انگا مجلس اڈ تننگکک۔ ہندا ہی مجلس اٹی اگہ ای تا دا پاو تینا گچین آ بلوچستان نا بولی پشتو ٹی کہ ازموژ سره دوه ګل نور هم ناست دي، کہ نن اوتا کنڈا برینک، حافظ قاری محمد حارث، قاری صاحب، موږ تا ته السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وایو۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ ننا مسٹمیکو مہمان گودی حافظہ رمیسا عبدالقیوم ءِ، ہرا کہ ماشاءاللہ حافظہ سے۔ موږ تاسو ته هم ښه راسته وایو۔ ته ښه یې خورکۍ؟ شکر الحمدللہ، ډیر مننه ته رالے۔ ہنین عزت دارک، ننا دا پی ٹی وی بولان نا وتاخ نا زیبداری ہندادے کہ داٹی کل بولی تا ہرا کہ پاروک آک بریرہ تو پروگرام زیبدار مریکک۔ داسہ نن تینا گچین آ ہنین آ چنکا خواجہ محمد حارث، قاری محمد حارث آن خواست کینہ کہ او ننا است آتے کلام پاک آن، تلاوت کلام پاک آن نور کے۔ قاری محمد حارث، تلاوت بسم اللہ کر۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما من من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. سبحان اللہ۔ يسألونك عن الساعة أيان مرساها. سبحان اللہ۔ فيم أنت من ذكراها. بسم الله الرحمن الرحيم. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. يسألونه. سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ فإن الجنة هي المأوى. فإن الجنة هي المأوى. فإن الجنة هي المأوى. سبحان اللہ۔ فإن الجنة هي المأوى. يسألونك عن الساعة أيان مرساها. فيم أنت من ذكراها. بسم الله الرحمن الرحيم. الرحمن. علم القرآن. خلق الإنسان. سبحان اللہ۔ علمه البيان. الشمس والقمر بحسبان. والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان. ألا تطغوا في الميزان. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان. سبحان اللہ، ماشاءاللہ۔ الشمس والقمر بحسبان. الشمس والقمر بحسبان. والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان. ألا تطغوا في الميزان. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. سبحان اللہ۔ فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. سبحان اللہ۔ إن شانئك هو الأبتر. صدق الله العظيم۔ جزاک اللہ، جزاک اللہ، ماشاءاللہ، ڈیر شائستہ محمد حارث۔ ہنین عزت داراک، قاری محمد حارث تینا ہنینا توار اٹ ننا است آتے منور کرے۔ مفتی سنان احمد صاحب یقین چارے کہ ہراتم کہ نن ہیت ءِ کینہ رمضان المبارک نا بابرکت آ تو انا، اوڑان گڈ اللہ پاک ننے خوشی تا تو ایتک، خوشی نا تو تو رمضان المبارک نا مرے کہ رحمت ءِ، برکت ءِ، مغفرت ءِ، جہنم آن نجاتی ءِ۔ اوڑان پد مسہ دے خوشی نا ہراکہ عید الفطر نا مریرہ، شوال نا بابرکت آ تو انا بارہ ٹی گڑاس پارے، دانا فضیلت نا بارہ ٹی۔ نحمده ونصلي على رسوله الكريم، اما بعد۔ دنکہ رمضان المبارک نا پورا تو بابرکت مریک، بے شک۔ ہندن شوال مکرم نا تو ہم بابرکت ءِ۔ ماشاءاللہ۔ اوٹی اللہ پاک کل آن مست انسان ءِ عید الفطر نا خوشی عطا فرمائفک۔ بے شک۔ نے خبر ءِ کہ سال اٹ کہ ارے ارا عید مریرہ، اسٹ کہ ارے عید الاضحیٰ اور عید الفطر۔ تو شوال مکرم نا کل آن بھلا فضیلت دادے کہ اللہ پاک داٹی کہ ارے عید الفطر نا کہ ارے مسہ دے تے کہ ارے اللہ پاک نمکن ننکن مقرر فرمائفینے۔ اوکا پد کہ ارے اللہ پاک اسہ دنکہ نن سبق اس خنسہ، یعنی کہ روچہ نا صورت اٹ ننا مسک کہ نن روچہ تخانک۔ حدیث مبارکہ ٹی بریکک کہ ہرا بندغ شوال نا تو اٹی شش روچہ تخیکک تو دا شش روچہ نا ثواب ہندن ءِ دنکہ او کہ ارے پورا زمانہ او کہ ارے روزہ دار مسک۔ اللہ اکبر، سبحان اللہ۔ اللہ پاک کہ ارے دا مثال روچہ نا کہ ہرا سبق اسک کہ روچہ تخنگ نا، اللہ پاک اسہ پیغام اس ہم ایتک نمے، ننے کل کہ دا روچہ ءِ نم اخہ کہ تینا بس روچہ نا تو ٹی تخاس تخو بس او سلسلہ کہ ارے گڑا ختم مس نہ۔ بلکہ داسہ کل ہم دا شوال نا تو بسنے، اگر نی دا شوال نا تو اٹ کہ ارے دا شش روچہ ءِ تخاس، دا شش روچہ ہندن ءِ دنکہ نی گویا کہ پورا سال کہ ارے روزہ دار مسنس۔ ماشاءاللہ۔ اور ہندن کہ ارے ایام بیض نا مریرہ روچہ غاک، اللہ نبی ایام بیض کہ ارے ہر تو انا 13، 14 اور 15 ہرا کہ دا چاند نا تاریخ آک مسرہ، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہموتے ٹی کہ روچہ تخاکہ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم داسہ اسہ روچہ نا ثواب کہ ارے 10 گنا ءِ۔ تو اسہ روچہ اس کہ بندغ تخک گویا کہ او تو انا 10 دے اونا کہ ارے روزہ دار شمار مسرک۔ ماشاءاللہ۔ ولدا ارٹمیکو روچہ تخک گویا کہ 10 تو ولدا مسرک۔ ولدا کہ ارے مسٹمیکو روچہ تخک تو گویا کہ او کہ ارے پورا تو کہ ارے روچہ مسک۔ مشرک۔ ماشاءاللہ، بھاز جوان، بھاز گچین۔ ماہ شوال ہم رحمت و برکت آتا اور خوشی نا تو ءِ۔ مفتی صاحب، داڑے ذہن آتے ٹی اسہ سوال اس دا بریکک کہ دا شش روچہ داتے ہرا ترتیب اٹ تخنگکک؟ دا مسلسل تخوئی تمک تا، ہفتہ ٹی اسہ اسہ دے تخوئی تمک تا، یا داتے ٹی دنو گنجائش اس ارے کہ ارا دے داسہ، ارا دے پدا، ولدا ارا دے پدا؟ سلیم صاحب، داٹی بالکل گنجائش ارے۔ اگر انسان اسٹ اسے کہ مسلسل تخنگ چاہک تا، اونا ہم گنجائش ءِ، چونکہ دا پورا شوال نا تو انا روچہ کو۔ جی۔ اگر اسہ مسلسل اسہ بندغ اس کہ ارے تخنگ کپک تا، تو اگر اسہ روچہ سے اینو تخکک، ارا دے آن پد ولدا ارٹمیکو تخکک، ولدا ارا دے آن پد کہ ارے ارٹمیکو تخک، او صورت ہم اوڑکہ صحیح ءِ، ارا دے آن پد تخک تا، ہفتہ ٹی اسٹ اس تخک، لیکن شش روچہ تینا اگہ دا شوال نا تو اٹ پورا کیک تو اودے ولدا اللہ پاک کہ ارے پورا سال ئنا کہ ارے روچہ تخنگ نا ثواب اللہ پاک عطا فرمائے۔ ماشاءاللہ، دین اسلام بھاز مکمل ءُ دین اسے، بھاز بہترین ءُ دین اسے، اور اللہ رب العزت ننے موقع فراہم کیک۔ ہندن کہ مفتی صاحب داڑان مست پروگرام اسے ٹی پارے کہ ننا ہرا کہ آخری عشرہ ءِ او بھلو پیکج اسے، و ہندن ماہ شوال ہم دا شش روچہ غاک پیکج آن کم افس کہ اللہ رب العزت موقع تننگے کہ مچ آ سال ئنا روچہ غاتا ثواب مریکک بیرہ و بیرہ دا شش روچہ غان۔ یعنی عزیزدارک، مفتی صاحب تون دا گچین ہیتاک او ماہ شوال نا خیر و برکت آتیا ہیت گپ ضرور مروئے۔ دا وخت آ چنکو وقفہ اس، وقفہ سے آن گڈ ولدا نما خدمت ٹی حاضر مرون۔ ہنین عزیزدارک، اسہ وار ولدا پروگرام نا ارٹمیکو بشخ ٹی است آن حب اٹ نمے پروگرام ٹی بخیر اٹ پانہ۔ ہنین عزیزدارک، ہندن کہ پروگرام نا اولیکو بشخ تلاوت کلام پاک آن مسک، ارٹمیکو بشخ ٹی ہم نن حافظ قاری محمد حارث نا چنکا ایڑ گودی حافظہ رمیسا غان خواست کرونہ کہ او ننا است آتے منور کے تلاوت کلام پاک آن۔ رمیسا، تاسر بخواست کو کہ تب تلاوت سر مژ زڑب منور کے۔ جی رمیسا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. آمنت بالله، صدق الله العظيم۔ جزاک اللہ، جزاک اللہ، ماشاءاللہ، ڈیر شائستہ۔ ہنین عزیزدار آک، حافظہ رمیسا عبدالقیوم نا توار ٹی گچینو تلاوت اس بنگورے۔ یقین چارے کہ اللہ پاک کن دعا ہندادے کہ اللہ پاک دا حافظ اور حافظہ اور دنیا ٹی it کہ حفظہ کرام و اللہ پاک اوفتے زندگی ایتے کہ اوتا وجہ غان دین مکمل ءِ اور دین مون مستی ہننگے اور دین انا برکت آک، خیر و برکت آک مچا تو اور مچا زند ہندن برجا سلیرہ۔ مفتی سنان احمد صاحب، نن ہرنہ کہ ماہ شوال، ماہ شوال اٹی ہراڑکہ دا روچہ غاتا برکت ءِ، ہندن کہ رحمت آتا برکت ءِ، داڑان بیدس دا تو اٹی گڑاس واقعہ غزوات آک ہم مسنو۔ سلیم صاحب، دا تو اٹی بھلو تاریخی غزوہ اس مسنو۔ ماشاءاللہ۔ دا تو ہم مست کہ ارے، یعنی کہ اسور غزوہ بدر مسک، کل مست غزوہ نا تعریف ءِ چنکو کیو کنو کہ غزوہ ہمو جنگ ءِ پارہ کہ اوٹی اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم براہ راست شریک مسنو۔ اور ہراٹی کہ نبی صلی اللہ علیہ وسلم براہ راست شریک متن، اودے کہ اولا سریہ پارہ۔ تو غزوہ احد مسنے دا تو اٹی، اور داکان مست مسک غزوہ بدر۔ غزوہ بدر اٹ کہ ارے او اسہ جنگ اس الو، او اسہ قسم نا ہندنو نا اچانک اسہ ہندنو معاملہ اس مسک کہ او کہ ارے جنگ ئنا صورت پیش مسٹ تہ، ابو سفیان نا بارہ ٹی بریک کہ او کہ ارے قریش نا اسہ بھاز بھلو قافلہ اس، اوڑتو تجارتی قافلہ اس اسکہ، او کہ ارے تجارتی انگا قافلہ ءِ کہ ارے مکہ غا سر کریکہ۔ تو داڑے صحابہ تے خبر تما، صحابہ غاک پیش تمار، پائے بھئی، بر کہ ابو سفیان او ٹائم اسکا مسلمان متوسسک کہ دا قافلہ غا نن کہ ارے حملہ کینہ اور اوفتے نن کہ ارے اخس کہ مال و اوفتے نن کہ ارے نن مطلب ہلنگ نا یا اوفتے کہ ارے خلیفنگ نا نن کہ ارے طریقہ اس جوڑ کینہ۔ تو او ہنارک تو ابو سفیان ءِ خبر تما کہ بھئی مسلمان کنا رند اٹ بننگ ءُ، تو اسہ قاصد اس راہی کرے مکہ غا۔ ہمو ٹائم ابو جہل کرے سردار اسکہ قریش نا کہ بھئی نم فوراً ببو، اسہ نن تو اتبو، اسہ ہندن لشکر اسے تو اتبو کہ دا مسلمانک دن ءِ کہ نما تجارتی انگا قافلہ ءِ نقصان ایتو۔ جی۔ تو اے قاصد کہ ایڑے سر مریک، ابو جہل ءِ خبر تمک، ابو جہل کرے تین تو اسہ قریش نا قافلہ اس جوڑ کیک، تقریباً 1000 نا اوفتا کرے تعداد نا مریک۔ تو دا ایکہ پیش تمرہ، لیکن ابو سفیان کرے دا کہ کرے پیش تمک، قاصد راہی ہم کیک کہ بھئی جنگ ئنا معاملہ افک، معاملات آک صاف ستھرا ءُ، بس اسہ ایلو اس اسکہ، لیکن انت پارہ، بس داسہ او کرے مسئلہ ختم مسنے۔ ابو جہل پائے ای کرے داسہ پیش تمانٹ، ای داسہ واپس کرے مکہ غا ہننگ کپر، بس ای بریوہ داسہ کرے مسلمان تے تو کرے جنگ ہم کیو اور مسلمان تے کرے ختم کیو۔ دا اسہ مطلب جنگ ئنا صورت اس الو، بس اچانک دن معاملہ جوڑ مسک۔ تو ابو جہل بریک اور مسلمان تے تو مقابلہ اس تہ مریک، 313، 313 تقریباً مسلمان تا کرے تعداد مریک۔ تو دا اور اللہ نا سیڈ آن کرے مدد و نصرت مریک۔ تو دا کرے ہرا ٹائم کہ دا جنگ مریک تو کفار آتا کرے تقریباً 70 بھلو بھلو سردار کرے خلنگرہ۔ تو او اسہ درد، اسہ غم اس کرے اوفتا است اٹی بریک کہ بھئی ننے دا بدلہ مسلمان تینا ہلوئی۔ ابو سفیان کہ، ابو جہل آن پد ابو سفیان کرے قریش نا کرے سردار جوڑ مریک۔ ابو سفیان پائک کہ بھئی، چونکہ ننا بھلو نقصان اس مسنے اور دا تجارتی انگا قافلہ ٹی اخس ہم کہ ننا فائدہ مسنے، نن دا فائدہ تینا اراتے دپنہ۔ نن دا تین کرے جنگی ساز و سامان ہلینہ اور نن دافتا تھرو ٹی کہ نن کرے واپس کانہ مقابلہ کینہ اور مسلمان تین تین دا 70 سردار آتے کہ نن بدلہ ہلینہ۔ جی۔ معاملہ ہندن مس، و اللہ کرے احد نا سال اسے آن پد، یعنی کہ دا شوال نا کہ تو شروع مسک، جی۔ تقریباً 6 شوال مکرم نا بارہ ٹی بریک کہ او قافلہ ایکا پیش تما۔ The time کرے دافتا تعداد مریک 3000۔ کفار۔ نہ، کفار آتا۔ اور ایڑے کرے نبی صلی اللہ علیہ وسلم نا الہ حضرت عباس رضی اللہ تعالی عنہ، او کرے مکہ ٹی مریک۔ او چونکہ خنک ماحول حالات آتے کہ بھئی ابو سفیان گشت کننگ ٹی اور مخلوق ءِ کرے تیار کننگ ٹی، اسہ مسلمان تے کرے جنگ اسے نا خاطران، تینا بدلہ نا خاطران۔ عرب آتا اسہ ایلو اس اسکہ، بہادر اسرہ، تو تینا بدلہ ءِ کبھی بھی الیتورہ۔ تو حضرت عباس رضی اللہ عنہ اسہ قاصد اس راہی کرے اللہ نا نبی آ کہ بھئی دونو معاملہ اس مننگ ٹی ءِ، تو نم کہ ارے الرٹ مریرے۔ اللہ نبی سم دا پیغام سر مس، اللہ نبی صحابہ تو مشورہ کرے، صحابہ تا اسہ جماعت اس جوڑ مس، تقریباً صحابہ تا 1000 نا کرے جماعت اس جوڑ مس۔ 1000 آن پد ولدا اوکا نیام اٹ کرے، گڑاس کرے، منافق آک ہم مسرہ، 300 منافق کرے دا لشکر نا مسلمان تا جتا مسر، او دا بہانہ ءِ جوڑ کریر کہ بھئی نن کرے دا خوانہ کہ نن مدینہ ٹی مرین اور اسہ دفاعی ءُ جنگ اس کین، او بریر حملہ کیر، نن اوفتا کرے دفاع ءِ کین۔ لیکن صحابہ تا دا چاہت اس کہ بھئی اخہ نن کرے مدینہ نا تہٹی جنگ کپنہ، نن کرے کانہ اقدامی ءُ کرے اسہ جہاد اس کینہ اور نن کرے کانہ ہمیڑے کافر آتا مقابلہ ءِ کینہ۔ تو مشورہ دا مس کہ بھئی ہراکہ منافق آک اسر او پائے نن مدینہ ٹی مرین، ہراکہ ایلو صحابیک اسر اوفتا مشورہ دا اس کہ نن کرے پیشن کان جنگ ءِ کین۔ تو اللہ نبی ہموفتا ہی مشورہ نا زیہا فیصلہ کرے۔ تو دا منافق آک اسر دافتا است ٹی ہم جنگ الو، بہانہ اس خواہسرہ۔ تو دا اوفتے کہ بہانہ اس مس، دا کرے جتا مسر۔ تو گویا کہ 700 کرے صحابہ تا، 700 صحابہ کہ اسرہ او جنگ کن روانہ مسر۔ ہندا ہیت ءِ مون مستی درونک، دا وخت ٹیلیفون لائن آ مہربان ساڑی جی کن تے۔ مفتی صاحب، السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، سلیم صاحب خیریت سے، جوان مرورے، پین خیر ءِ؟ شکر الحمدللہ۔ استاد محترم، استاد نذیر احمد صاحب، استاد حب نا نمے پروگرام ٹی دا روحانی مجلس ٹی بخیر اٹ پانہ، انت حال احوال ءِ؟ انت ارفنگ خوارے، انت پاننگ خوارے؟ خیر، خواجہ خیریت ءِ، ٹھیک ٹھاک ارے، بڑورے، اللہ خوشی ایتے نمے، اللہ غم تے خدا خڑک کر نما۔ آمین۔ نم تون اوار۔ نما مسٹ انگا مہمان تے است ئنا حب اٹ بخیر اٹ پاوہ، اللہ صحت ایتے تا، اللہ صحت ایتے تا، اللہ ہمیشہ دیندار کے تا۔ آمین، آمین۔ جی، مفتی صاحبان اسہ کنا سوال اسے۔ جی۔ مفتی صاحبان پاوہ اسہ سوال اسے کنا۔ جی، جی۔ جی، دا عمر رسیدہ غا ہراٹی پیرنگا نیاڑیک اریر، او مسجد ٹی باجماعت نماز خواننگ کیرہ یا کپسہ؟ پیرنگا نیاڑیک؟ جی ہو، دافتا بارہ ٹ اگہ گڑاس معلومات کیرے، نما بھاز مہربانی۔ بھاز منت وار کنا خواجہ۔ انشاءاللہ تعالی ضرور مفتی صاحب آن دا سوال نا ورندی ہلونک۔ بھاز منت وار۔ مفتی صاحب، چنکو سوال اس بسنے، استاد نذیر احمد ننا بھاز جوانو کالر اسے، اللہ پاک اوفتا زند ٹی، روزی ٹی، اولاد ٹی برکت شاغے، مدام نن کن ننا مچ ٹیم کہ دعا کیک۔ سوال ہندا اسکہ کہ نیاڑی عمر رسیدہ انگا نیاڑیک پیر انگا انت جماعت اتون نماز خواننگ کیرہ؟ سلیم صاحب، دا زمانہ ٹی سر نذیر صاحب ہم سوال ءِ جواب ءِ بننگ ٹی ءِ۔ تو دا زمانہ ٹی کرے نیاڑی کن اونا کل آن بہترین انگا مسجد اونا ارا ءِ۔ اودے اللہ پاک مسجد آن تہٹی ہمو ثواب، ارانا تہٹی نماز خواننگ نا ہرا ہمو ثواب ایتک ہمو کہ مسجد اٹ کرے مریک۔ ہاں، اگر ہندنو مسجد اس، اسہ چنکو شریعت اجازت اس تسنے کہ ہندنو مسجد اس، دنکہ مثال کے طور پر انسان عمرہ کے کائک، مکہ مسجد حرام ءِ یا مدینہ منورہ ءِ، تو اوڑے نیاڑی تے کہ بالکل جتا ءُ جاگہ اس جوڑ ءِ کہ اوڑے نہ نرینہ تا نظر تمک یا تا نہ گڑا۔ داسہ ماشاءاللہ وختی خدن اس کہ مکہ مکرمہ ٹی دا مخلوق کہ طواف کریکہ، دا طواف نا دوران نیاڑیک ہم طواف کریرہ۔ تو اوڑے مخلوط نظام ءِ۔ تو ہرا ٹائم کہ دا جماعت آک سلیسر، دا نیاڑیک نرینہ آک اوار سلیسرہ۔ اور نن فقہ حنفی ٹی ان، ننا اسہ مسئلہ سے کہ اگر نیاڑی نے تو اوار سلوک مرے تو مرد ئنا کہ نماز کرے فاسد مریک۔ داسہ ماشاءاللہ سعودی حکومت دا معاملہ جوڑ کرینے کہ ہرا ٹائم کہ نماز نا ٹائم مریک تو نماز نا دوران کرے دا نیاڑی تے کل ءِ کرے متا ایلو طواف آن کرے کشرہ تسر۔ تو اوفتے کہ فل جتا ءُ جاگہ اس مریک۔ اگہ ہندنو جاگہ اس مرے مسجد اسے کہ اوٹی نیاڑی کر باپردہ مننگ چاہک، ہننگ چاہک تو ولا اجازت مریک تہ، لیکن بہتر دادے کہ او ہم ارانا تینا تہٹی تہ نماز خوانے۔ تو اودے ارانا تہٹی ہمو ثواب ملک کہ اسہ نرینہ اس مسجد اٹ کائک او ثواب تینا ہلیک، نیاڑی اللہ پاک کر ارانا تہٹی کر نماز خوانے۔ ارانا تہٹی ءِ ثواب ءِ۔ استاد نذیر احمد صاحب، مفتی صاحب نا جواب ءِ بنگرے، ورندی بنگرے کہ ہمے ننا لمہ ایڑاک، ہمے ننا گودیک اراٹی نماز خوانر، ہمے ثواب ہرا کہ جماعت نا ملکک، ہمے ثواب ءِ اوتا اراٹی اوتے سر مریکک۔ مفتی صاحب، 700 ہرا کہ صحابہ کرام اسرہ، غزوہ کن تیار مسرک اور مدینہ منورہ نا، مدینہ منورہ غان پیشن ہنار جنگ کن مون آ۔ جی ہاں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم کل آن مست اللہ نبی نا زندگی اگر نن خوانن نا سلیم صاحب، تو بھاز سبق ننے ملیک تہ، یعنی کہ اگر بحیثیت سنگت ہُرس تہ، تو حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ زندگی ٹی اونا حضرت ابوبکر نا سنگتی امر اسکہ، پیشن نا بندغ آتو امر اسکہ، اور دا غزوات تے نبی صلی اللہ علیہ وسلم بحیثیت سپہ سالار اسہ کمانڈر، لیفٹیننٹ چیف دا کہ پارہ نا، دونو کردار اس ادا کرے۔ اللہ اکبر۔ پائے احد نا مش ئنا بارہ ٹی بریک کہ اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم دا ترتیب ءِ جوڑ کرے کہ صحابہ تے ہندنو اوفتا صف آتے جوڑ کرے کہ اوفتا کرے پد اٹ کرے احد مش اسکہ۔ کہ بھئی مطلب پد ئنا سائیڈ آ نن دا کرے محفوظ انٹ۔ اور اسہ سائیڈ آن تا مدینہ اس، مدینہ جند نا شہر اسکہ، او سائیڈ آن ہم محفوظ اسرہ۔ بے شک۔ تو اسہ کسر اس سلیس کہ او سائیڈ آن کرے دا کافر آک بسر، اوفتا مقابلہ مسکہ۔ چونکہ مسلمان تا تعداد ہم کم مس۔ نبی صلی اللہ علیہ وسلم اسہ جاگہ سے آن خوف اس کہ احد نا اسہ چنکو درہ اس اسکہ۔ اوڑے عبداللہ بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ 70 صحابہ تس کہ بھئی دا جاگہ نم اسل ہم الیپیرے۔ بے شک۔ یعنی کہ ننے فتح مرے نم ہنداڑے مریرے، ننے شکست مرے نم دا جاگہ اسل الیپیرے۔ بے شک۔ تو جنگ شروع مس، شروع ٹی کرے تنیائی نا جنگ مس، ولدا اوکا پد کرے مکمل جنگ کہ شروع مس۔ اچھا، داکان مست نبی صلی اللہ علیہ وسلم اسہ تغ اس ہم خناسس، اسہ خراس اس خناسس، قلعہ اس خناسس، تلوار تینا ہم خنا کہ او کرے پنانے تلوار۔ تو اللہ نبی ٹی است اٹ اسہ خوف کٹکا اس ہم مسکہ، تعبیر تا ہندا اسکہ مسلمان تے گڑاس نقصان مریک۔ شروع ٹی کہ جنگ شروع مس تو مسلمان تے فتح مسک، کافر آک کرے نرنگ شروع کرے۔ دا کہ نرنگ شروع کرے، مسلمان کو اوفتے دودیفیر، پد انت کرے، دا سامان تے کرے سلیسر، اوتے مال غنیمت دا کہ پارہ خنس۔ تو صحابہ کرے مال غنیمت نا جمع کننگ اٹ لگارک۔ تو حضرت عبداللہ بن جبیر تو کہ ہرا صحابہ ک اسرہ، او خنار کہ بھئی جنگ ختم مسنے، نن کان، نن ہم تینا سنگت تو کرے اللہ اکبر۔ معاون جوڑ مین، نن دا ساز و سامان آتے کہ رفین۔ حضرت عبداللہ بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ فرمائفے کہ بھئی نن غلطی ٹی ہم دا درہ نن الیپنہ۔ اللہ نبی ننے فرمائفے کہ نن چاہے ننے نن با تسن یا نن کٹان، ننے دا جگہ الوئی اف۔ صحابہ ک فرمائفے دا ہمو ٹائم اسکان اس کہ ہرا ٹائم اسکان کہ جنگ چلینگا کہ داسہ او جنگ چٹانے، لیکن حضرت عبداللہ فرمائفے کہ ای خو سرپرہ، نم اگہ کارے نم ہنبو۔ تو تقریباً دا 70 بندغ اسرہ، 60 بندغ کرے مش درہ غان کرے دڑنگار۔ اور تنیا کرے 11 صحابہ حضرت عبداللہ تو اوار کرے اوڑتو سلیسر۔ خالد ابن ولید او ٹائم اسکا مسلمان متوسس۔ عکرمہ ابو جہل نا مار او ٹائم اسکا مسلمان متوسر۔ پدن رضی اللہ تعالیٰ عنہ جوڑ مسر۔ خالد ابن ولید خو پدن سیف اللہ نا لقب اودے کرے تنگا۔ The time the کرے قریش نا سائیڈ آن اسہ اسہ دستہ غاتا کرے دا سردار اسرہ، یعنی کہ اوفتا کمانڈ it اسرہ۔ تو ہرا ٹائم کہ دا نرارہ تو دا خنار کہ بھئی دا درہ کرے خالی ءِ۔ تو دا امر کریر، ہموکان واپس مڑائنگار اور پد ئنا سائیڈ آن کہ اللہ نبی کہ ہرا کہ خطرہ اس کہ بھئی دا کہ دا کفار آک بریرہ حملہ کیرہ، ہموکان بسر۔ مسلمان خو تتون سیدھا دودیفیر، او کرے واپس دن ٹرن ہلکر اور درہ نا سائیڈ بسر، حضرت عبداللہ ہم شہید کریر، اوڑتو اخس سنگت آک ئسر، اوتم شہید کریر، اور بیک سائیڈ آن بسر، پد ئنا سائیڈ آن بسر، مسلمان تا زیہا کرے حملہ کریر۔ ولدا دا حملہ کہ مسک، ولدا اوکا پد کرے، پد ئنا سائیڈ آن کرے حملہ کہ شروع مسک، تو داڑے ولدا دا مسئلہ مسک کہ ہرا کہ مسلمان دودیفیرہ کافر آتے کہ او نرارہ، تو دا مسلمان پد ئنا سائیڈ آن کہ حملہ مس یا تو داسہ مسلمان بے وس پریشان مسر، پدی ہرار تو پد ئنا سائیڈ آن دا معاملہ اسکہ، مون آ ہرار تو مون ئنا کہ ہرا کافر آک کہ نرار او خنار کہ بھئی پد ئنا سائیڈ آن حملہ مسنو، او ہم کرے واپس کرے پٹائنگار تو مسلمان داڑے بے وس نیام اٹ پسائنگار۔ داڑے تقریباً 70 صحابہ کرے شہید مسر اور نبی صلی اللہ علیہ وسلم کرے صحابہ تے کرے کلے پدا احد نا سائیڈ آ کرے مچ کننگ شروع کرے تا۔ اصحابی اسکہ حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ، اونا شکل و صورت نبی صلی اللہ علیہ وسلم تو ملاکہ۔ حضرت مصعب بن عمیر ہرا ٹائم کرے شہید مس تو اسہ کافر اس کرے اعلان کرے کہ بھئی محمد کرے نعوذ باللہ قتل مسن۔ تو صحابہ بے وس پریشان مسر کہ بھئی ہرا کہ ننا مطلب سردار اسکہ، ہرا کہ ننا نبی اسکہ، او کرے شہید مس۔ تو مسلمان آتا حوصلہ مزید کمزور مسر اور کافر آتا کرے بڑزا مسر۔ لیکن حضرت کعب رضی اللہ عنہ باٹ بارے کہ غالباً کہ فرمائفے کہ او ہموڑے موجود اس، فرمائفے کہ ہاں محمد کرے زندہ ءِ۔ اور دا کرے حضرت مصعب بن عمیر ءِ۔ تو واپس کرے معاملات آک بہتر مسر۔ تو فرمائفے کہ دا کرے مش ئنا سائیڈ بسر، مش ئنا سائیڈ داسہ ہم ہرا بندغ کہ ماشاءاللہ حج و عمرہ کہ کائک تو اور مدینہ منورہ آن تقریباً اسل خڑک ءِ احد مش۔ داسہ ہم موجود، اللہ پاک نمے ننے ننا پورا ٹیم ءِ آمین، آمین۔ اللہ پاک دیدار نصیب کے۔ ہمو مش اٹ داسہ ہم ہمو جاگہ ارے کہ ہموڑے نبی صلی اللہ علیہ وسلم ءِ تولفیر صحابہ آک۔ اور دن چارمکل نن تے جمع مسر۔ ہرا تیر بسکہ، حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ بارہ ٹی بریکہ کہ ایلو صحابہ آک اسرہ، فرمائفے کہ تینا جسم ئنا زی آ تیر برداشت کرے، لیکن اللہ نبی ءِ کرے سر کتورہ تہ۔ ہر ہر صحابی نا فرمائفے کہ جسم آتا زی آ 70 70 زخم آتا کرے، دا نشان آک اسرہ، دا اوفک کرے زخمی مسوسر، اوفتا زخم آتے۔ تو اور نبی صلی اللہ علیہ وسلم کرے جند ئنا اسہ بدبخت اس اسکہ، قریش نا پہلوان اس اسکہ، اللہ نبی نا کاٹم اٹ کرے تلوار خلک، تو تلوار دا خود کہ اللہ نبی بیناسس نا، دانا خود ئنا میخ اللہ نبی نا چہرہ ٹی کرے بسرک مون اٹ تہ، ولدا صحابہ آک اوتے کشارک، اسہ بدبخت اس اسکہ، او خل اس خسا اللہ نبی داڑتون پیشانی ٹی تہ لگاسو باغ آتہ کہ اونا وجہ غان کہ دندان آک تہ ہم شہید مسر، اللہ نبی تون پدی کرے تما۔ دتر تن تہ کرے، خون، دتر تا اسل سلتوک، ایلو صحابہ آک اوتے کرے، لو کرے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ تے کرے، تسلی تسا کرے کہ، تلقین کرے کہ، صبر ئنا کرے، تلقین کرسا کرے کہ۔ اور کل آن بھلا سلیم صاحب اگر مچ انسان تصور کے کہ اونا الہ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ، اونا بارہ ٹی بریک کہ اودے ابو سفیان ولا پدا مسلمان مسک، اونا زائیفہ اس ہندہ، او ہم مسلمان مس۔ ہندہ نا باوہ کہ ارے اونا رشتہ دار اسے آ باوہ تہ غزوہ بدر اٹ خلنگاسسک۔ او پارے کہ اودے شہید، اودے کرے، اونا بندغ خلکوسس حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اور تو او دا قسم کنگوسس کہ ای کرے حضرت حمزہ نا مارا کہ دا جغر ءِ تہ پئی اودے کرے کچا کچ کنے وے، اللہ معاف کے۔ ٹیلیفون لائن مہربان ساڑی جی کین تو اللہ انشاءاللہ تعالیٰ دا واقعہ ضرور بنونک۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ جی، ایلم ننے مفتی سلال احمد صاحب دا سوال کروئی اسکہ۔ جی کنا ایڑ۔ کہ دا کہ شوال نا او روچہ نا پارینے تو دا روچہ آک ننا قضائی روچہ تے شمار مریرہ یا اوفتے علیحدہ تخوئی مریک؟ ٹھیک کنا ایڑ، داسہ ورندی ہلینو۔ کنا ایڑ ٹیلیفون کرے پائک کہ دا شوال نا کہ شش روچہ ءُ، دا انت ننا ہرا قضائی انگا روچہ غاکو اوتا ہم انتے پورہ کیک کفارہ یا نہ؟ ہرا کہ قضائی انگا روچہ ءُ جتا تخوئی تمک۔ قضائی انگا روچہ غو فرض ءِ سلیم صاحب، نیاڑیک داٹی کنے مچہ سستی کیرہ، تو دا نفل کرے دا جتا ءِ، قضائی کرے جتا ءِ۔ قضا ٹی نی نفل نیت کننگ کپیسہ۔ دا قضا ءِ نی جتا تخیسہ، دا شش روچہ ءُ یا ہفت ءُ یا اٹ ءُ، دا قضا ءِ نی جتا تخیسہ اور اوکا پد کرے نفل او جتا مریک۔ جتا مریک۔ ہاں، اسہ پین ہیت اس داٹی ایڑ ئنا ہیت ئنا اسہ گڑاس ذہن اٹ بسک کہ نہ اسہ نفل اٹ نی مسہ چار نیت کننگ چاسہ، لیکن فرض اٹ نیت کننگ کپیسہ۔ نیت کننگ کپیسہ۔ امر مثال کے طور پر اسہ بندغ اس ارا رکعت نفل خوانک، او پائک دا ارا رکعت نفل ای کرے صلاۃ حاجت، صلاۃ توبہ، صلاۃ استغفار، حتیٰ کہ چاشت اور اشراق نا ہم نیت کننگ چاسٹ۔ ماشاءاللہ۔ ہمو ٹائمنگ it اگہ نی خوانسہ، لیکن فرض it the گڑا نی نیت فرض اٹی نہ، فرض اٹی کنا ایڑ بنگل مفتی صاحب نا ورندی کہ نمے فرض ہرا کہ قضائی انگا روچہ غاکو اوتے جتا تخوئی مریک، دا نفلی انگا روچہ غاکو دا جتا تخنگرہ۔ مفتی صاحب، شوال نا بابرکت تو ئنا خیر و برکت آتے ہیت کرینک، غزوہ بدر نا بارہ ٹی ہیت کرینک، گڈیکو نما کلہو انت مریکک مسلمان آتے کن، ایڑ ایلم آتے کن کہ دا شوال نا کہ تو ءِ داٹی انت دنو عمل کیرک اور اوڑان بیدس نما انت کلہو اس مروئے؟ سلیم صاحب، کنا پیغام کرے کل ہروک انگا تے کہ ہندادے کہ ہرا سبق کہ نن روچہ نا تو اٹ کرے ہلکن ہمو سبق تے نن است آن دپن۔ ہرا سبق ننے ملانے، نن ہرا حساب اٹ نماز خوانانہ روچہ نا تو اٹ، تہجد خوانانہ، ننا زیہا دا لازم مریک نن پورا سال داتے کرے جاری تخن۔ اسہ سبق اس تینا قرآن نا تلاوت نا ملا تو دانا دا مطلب اف کہ نن کرے تینا قرآن نا تلاوت روچہ اسکان تخان، نہ، بلکہ داسہ شوال نا تو شروع مسنے، بروک انگا رمضان اسکان دا سلسلہ تے نن جاری تخن۔ روچہ تخان دا اسہ سبق اس اسکہ تو دانا دا مطلب اف کہ روچہ نا تعلق بس تینا روچہ تون ءِ، نہ۔ روچہ نن داسہ باید شوال نا تو ارے تخن، مونا محرم بننگ ٹی ءِ، مونا کرے پین ہندن نفلی انگا کرے، مثال شب برات نا یا شب قدر نا خنس سلسلہ چلینگک تو او کل ءِ روچہ تے کہ نن تخسا کین۔ تو دا سبق آتے کہ ہرا روچہ ٹی ننے ملانو، نن اوتے است آن دپن، بلکہ نن اوتے کرے سال نا اخیر اسکان کرے جاری تخن۔ جی، جزاک اللہ، بھاز جوان، بھاز گچین مفتی صاحب، نمے ولدا بٹنگونک، تو گپ مرو انشاءاللہ تعالیٰ۔ ڈیر مننہ قاری محمد حارث، ڈیر مننہ رمیسا۔ ہنین عزت دارک، یقین چارے کہ ننا پروگرام ٹی دا گچین آ مہمانک بریرہ اور ننا کہ مفتی اور علماء کرام آک بریرہ، داتیان نن کسر شونی ننا کیرہ تو نن بایدے کہ داتا ہیت آتیا ہم عمل کینک اور ہرا کہ کلہو اسکہ کہ رمضان المبارک ٹی ہرا سبق یاد کرینک، بایدے کہ دا سبق کہ مچ آ سال ہندن یاد کریسہ تینا زند آ دادے عمل کرفینک تاکہ ننا زند آسرات مرے۔ ہندا دعا تون نمے خوانہ موکل کہ اللہ پاک ننے نمے کل ءِ آسراتی نصیب کے، آسراتی بخشنگ نا توفیق عطا فرمائفے۔ مچ آ ٹیم تون اوار تینا شونکار ءِ موکل۔ اللہ نما نگہبان۔